ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى تونۇشتۇرىمىز. شەرقىي تۈركىستاندا 10 نەپەر كادىر ئاتالمىش قارا كۈچلەر ۋە رەزىللىككە مۇداپىئە قالقىنى بولغان دەپ تۇتقۇن قىلىندى. ئامېرىكىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى پېنس ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ مەسئۇللىرى بىلەن ئۇيغۇر مەسىلىسىنى مۇزاكىرە قىلدى. ترامپ بىلەن شى جىنپىڭ ياپونىيەدە كۆرۈشىدۇ. خەۋەرلىرىمىزنىڭ ئاخىرىدا ئۇيغۇرۇمنىڭ بۆشۈكى ۋە بۆشۈك مەدەنىيىتى ھەققىدە توختىلىمىز. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە، شەرقىي تۈركىستاندا كەڭ كۆلەملىك قارا كۈچلەر ۋە رەزىللىككە زەربە بېرىش ھەرىكىتىدە 10 نەپەر كادىر قارا كۈچلەرنىڭ مۇداپىئە قالقىنى بولغان دەپ ئەيىبلىنىپ تۇتقۇن قىلىنغان. خىتاي ھۆكۈمىتى 2019-يىلنىڭ بېشىدا قارا كۈچلەر ۋە رەزىللىككە زەربە بېرىش نامىدا يېڭى سىياسىي ھەرىكەت قوزغاپ، شەرقىي تۈركىستاننىڭ ھەرقايسى يېزا-قىشلاقلىرىغىچە كېڭەيتكەن بولۇپ، مەزكۇر ھەرىكەت ئىجتىمائىي قىلمىشلارغا قارىتىلغان دەپ قىلسىمۇ، لېكىن ئۇنىڭ يەرلىك خەلق ئىچىدىكى دىنىي ۋە سىياسىي خاھىشلارغا زەربە بېرىشنىمۇ ئۆز ئىچىگە ئالغانلىقى مەلۇم بولغان ئىدى. ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ئىنتىزام تەكشۈرۈش ۋە رېۋىزىيە كومىتېتىنىڭ ئېلان قىلىشىچە، بۇ 10 كىشى قارا كۈچلەر ۋە رەزىللىككە زەربە بېرىش ھەرىكىتىدە ئۇلارغا مۇداپىئە قالقىنى بولغان دەپ ئەيىبلىنىپ تۇتقۇن قىلىنغان كادىرلارنىڭ ئىچىدىكى تىپىك 10 دېلو ئىكەن. لېكىن ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ئىنتىزام تەكشۈرۈش ۋە رېۋىزىيە كومىتېتى ھازىرغىچە زادى قانچە كادىرنىڭ شۇ سەۋەبلىك تۇتقۇن قىلىنغانلىقىنى ئېلان قىلمىغان. خەۋەردىن مەلۇم بولۇشىچە، تۇتقۇنلارنىڭ ئاز دېگەندە تۆت نەپىرى ئۇيغۇر، قالغىنى خىتاي بولۇپ، ئۇلارنىڭ ھەممىسى پارتىيەدىن قوغلاپ چىقىرىلىپ، ۋەزىپىسىدىن قالدۇرۇلۇپ، خىتاي ئەدلىيە ئورگانلىرىنىڭ بىر تەرەپ قىلىشىغا تاپشۇرۇلغان ئىكەن. مەلۇم بولۇشىچە، نۆۋەتتە شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى يېزا-قىشلاقلىرىدا پۇقرالار قارا كۈچلەر ۋە رەزىللىككە مۇداپىئە قالقىنى بولغان دەپ ھېسابلىغان يەرلىك كادىرلارنى پاش قىلىشقا تەشكىللەنمەكتە ئىكەن. ئاۋات ناھىيەسىنىڭ باغتوغراق يېزىسى قارىگۈرجەك كەنتى بۇ ھەرىكەتنى ئەڭ شىددەتلىك ئېلىپ بېرىۋاتقان كەنتلەرنىڭ بىرى بولۇپ، ئاقسۇ گېزىتىنىڭ بىلدۈرۈشىچە، مەزكۇر كەنتتە دۈشمەنگە غەزەپ-نەپرەت ياغدۇرۇش، ھەممە ئادەم زەربە بېرىشتەك قويۇق كەيپىيات شەكىللەندۈرۈلۈپ، ئامما قارا رەزىل كۈچلەرگە ئائىت جىنايى قىلمىشلارنى پاش قىلىشقا سەپەرۋەر قىلىنغان ئىكەن. لېكىن كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ ئىلگىرى سۈرۈشىچە، خىتاي ھۆكۈمىتى تەكىتلەۋاتقان قارا رەزىل كۈچلەر دېگەن بۇ سۆز ئىنتايىن مۈجمەل بىر ئۇقۇم بولۇپ، ئۇ تېخىمۇ كۆپ كىشىنىڭ تۇتقۇن قىلىنىشى، لاگېرلارغا قامىلىشى ياكى كېسىلىشىنى كەلتۈرۈپ چىقىرىدىكەن. ئامېرىكىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى مايك پېنس 10-ماي كۈنى ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ مەسئۇللىرىنى قوبۇل قىلىپ، ئۇيغۇر ۋە روھىنگا مۇسۇلمانلىرىنىڭ مەسىلىسىنى مۇزاكىرە قىلدى. مۇزاكىرىگە ئامېرىكا پىرېزىدېنتىنىڭ دۆلەت خەۋپسىزلىك مەسلىھەتچىسى، باش ئەلچىسى جون بالتونمۇ قاتناشتى. مۇئاۋىن پىرېزىدېنت پېنس 10-ماي كۈنى تىۋىتتېردا ئېلان قىلغان ئۇچۇرىدا، دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ روھىنگا ۋە ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ تەقدىرىنى ئالاھىدە ئەسكەرتكەنلىكىگە رەھمەت ئېيتىپ، ترامپ ھۆكۈمىتىنىڭ ھەر ۋاقىت دىنىي ئەركىنلىك ئۈچۈن كۈرەش قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ شۇ كۈنى ئېلان قىلغان خەۋىرىدە قەيت قىلىنىشىچە، يىغىندا مەزكۇر كومىتېتنىڭ يېقىندا ئېلان قىلىنغان 2019-يىللىق دوكلاتى ۋە ئۇنىڭدا ئوتتۇرىغا قويۇلغان تەكلىپ پىكىرلەر مۇزاكىرە قىلىنغان. شۇنداقلا ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتى بايانات ئېلان قىلىپ، ھۆكۈمەتنىڭ ئۇيغۇر مەسىلىسىنى ئامېرىكا-خىتاي سودا سۆھبىتى بىلەن بىرلەشتۈرۈشىنى تەلەپ قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ شىنجاڭدىكى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلاردىن 3 مىليوندەك كىشىنى تۇتقۇن قىلغانلىقى، خەلقنىڭ ھاياتى ۋە ئەركىنلىكى ئۆز ھۆكۈمىتىنىڭ ھۇجۇمىغا ئۇچراۋاتقان ئەھۋالدا، بىز دىنىي ئەركىنلىك ۋە كىشىلىك ھوقۇقنى ئۇنىڭ كۈن تەرتىپىگە ئېلىپ كېلىشىمىز كېرەك، دېگەن. مەزكۇر كومىتېت ئىلگىرى ئېلان قىلغان يىللىق دوكلاتىدا ئامېرىكا ھۆكۈمىتىگە خىتاينى دىنىي ئەركىنلىكنى ئالاھىدە كۆزىتىدىغان دۆلەتلەر تىزىملىكىگە كىرگۈزۈشنى، چېن چۈەنگو قاتارلىق خىتاي ئەمەلدارلىرىغا جازا قويۇشنى تەلەپ قىلغان ئىدى. لېكىن خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ يىغىن ھەققىدىكى خەۋىرىدە مايك پېنسنىڭ يۇقىرىقى تەكلىپكە قانداق ئىنكاس قايتۇرغانلىقى تىلغا ئېلىنمىغان. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭنىڭ ياپونىيەدە چاقىرىلغان 20 دۆلەت گۇرۇھى باشلىقلار يىغىنىدا كۆرۈشۈش ئېھتىماللىقىنىڭ بارلىقى بىلدۈرۈلدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئىقتىسادىي ئىشلار مەسلىھەتچىسى لاررى كۇدلو نوپۇزلۇق فوكس نيۇز تېلېۋىزىيە قانىلىغا بەرگەن باياناتىدا، 28-ئىيۇن ياپونىيە ئوساكا شەھىرىدە چاقىرىلغان 20 دۆلەت گۇرۇھى باشلىقلار يىغىنىدا پىرېزىدېنتى ترامپنىڭ خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈشىنىڭ كۈتۈلۈۋاتقانلىقىنى ئەسكەرتىش بىلەن بىرگە، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سودا مۇزاكىرىلىرىنىڭ داۋاملىشىۋاتقانلىقىنى تەكىتلەپ، ياپونىيەدە چاقىرىلىدىغان 20 دۆلەت گۇرۇھى باشلىقلار يىغىنىدا ترامپ بىلەن شى جىنپىڭنىڭ بىر يەرگە جەم بولۇش ئېھتىماللىقى يۇقىرى، دېگەن. ئامېرىكا خىتاي ھەيئىتى بىلەن ئېلىپ بېرىۋاتقان مۇزاكىرىلىرىدە ناھايىتى ئاز ئۈنۈم ھاسىل قىلىۋاتقانلىقىنى سەۋەب كۆرسىتىپ، 200 مىليارد دوللارلىق خىتاي مەھسۇلاتلىرىدىن ئېلىنىۋاتقان 10 پىرسەنتلىك تاموژنا بېجىنىڭ 25 پىرسەنتكە چىقىرىلغانلىقىنى ئۇقتۇرغان. بوۋاقلارغا خاس ئارامگاھ، راھەت ماكان دېگەن مەنىلەرگە ئىگە بۆشۈك قەدىمكى دەۋرلەردىن تارتىپلا ئۇيغۇر خەلقىمىزنىڭ بالا تەربىيەلىشىدە مۇھىم ئورۇن تۇتقان. بۆشۈكنىڭ ئاددىي ۋە يۆتكەپ ئىشلىتىشكە ئەپلىكلىكىدىن قارىغاندا، خەلقىمىزنىڭ قەدىمكى دەۋردىلا بۆشۈك ئىشلىتىشى خېلى ئومۇملاشقانلىقى مەلۇم. تۇرمۇشىمىزدىكى بۆشۈكلەرنىڭ تۈرى كۆپ، نۇسخىلىرىمۇ ھەر خىل بولۇپ، كۈندىلىك تۇرمۇشتا ئومۇملاشقانلىرى خان تاجى، سەنەم، قول سەنەم، قىرما، ئەگمە، ناۋا، ئانارچى بۆشۈك، مېھراب نۇسخىلىق بۆشۈك قاتارلىق 10 خىلدىن ئاشىدۇ. ئادەتتە ئەنئەنىۋى بۆشۈكلەر ئوخشاشلا يەرلىك ياغاچ ماتېرىياللاردىن ياسىلىدۇ. بۆشۈكلەرنىڭ ئۇزۇنلۇقى ئادەتتە 85 سانتىدىن 95 سانتىمېتىرغىچە، كەڭلىكى 40 سانتىمېتىر، ئېگىزلىكى 50 سانتىمېتىردىن 60 سانتىمېتىرغىچە بولىدۇ. قۇرۇلمىسى ئاساسەن شال، تىز، چېتىق، قوزا، ناچا، تەڭلە قاتارلىقلاردىن تەشكىل تاپىدۇ. بۆشۈكنىڭ كۆركەملىكىنى ئاشۇرۇش ئۈچۈن قىرغۇدا ئالما، ئانار، قاپاق، مۇنچاق قاتارلىق شەكىللەر چىقىرىلىپ، ستىلىۋولۇق كۆرۈنۈش ھاسىل قىلىنىدۇ. بۆشۈككە يەنە بىر يۈرۈش بۆشۈك جابدۇقلىرى، يەنى ئۇۋىدا، ياستۇق، شىلدىرشاپ، يۆگەك، زاكا، چەمبىرەك، جاك، شۈمەك، چۆرەك، تىزلىق، ئوشۇقلۇق، كاشا، يۈز ياپقۇ قاتارلىقلار ھازىرلىنىدۇ. ئانىلىرىمىزنىڭ بۆشۈكنىڭ خاسىيىتى ھەققىدىكى بايانلىرى ۋە مېدىتسىنا ئىلمىنىڭ بۆشۈكنىڭ بالا تەربىيەلەشتىكى ئىلمىيلىكى ھەققىدىكى بايانلىرىغا ئاساسەن، بۆشۈكنىڭ رولىنى مۇنداق بىر نەچچە نۇقتىدىن كۆرۈۋالغىلى بولىدۇ. بىرىنچى، بۆشۈك بالىلارنىڭ بەدەن قۇرۇلمىسىنى كىچىكىدىن باشلاپ ئۆلچەملىك يېتىلدۈرۈشكە پايدىلىق. بۆشۈكتە چوڭ بولغان بالىلاردا ئادەتتە دوقا، دوك، توخۇ تۆش، ئىچ مايماق، تاش مايماق، سىڭا سۆڭگەچ، مۈرىلىرى ئېگىز-پەس، بوينى مايتۇق، پەچەك پاقالچاقلىرى نۆل شەكىللىك بولۇپ قېلىشتەك ئالامەتلەر كۆرۈلمەيدۇ. ئىككىنچى، بۆشۈككە بۆلەنگەن بالىدا ئاسانلىقچە ئۆپكىسى شامالداپ قالىدىغان، ئېغىر يۆتىلىدىغان، زۇكام بولىدىغان ئەھۋاللار بولمايدۇ. ئۈچىنچى، بۆشۈك جابدۇقلىرى قەرەللىك ئاپتاپتا قاقلىنىپ، قۇرۇق ھەم ئىسسىق ساقلانغانلىقى ئۈچۈن بوۋاقلاردا تولا سىيىپ سۈيدۈك يېيىۋېتىدىغان، ئەڭگىزى ئېشىپ كېتىدىغان، قەغىشلىك قىلىدىغان ئەھۋاللار كۆرۈلمەيدۇ. تۆتىنچى، ئۇيقۇ بوۋاق ئۈچۈن ئەڭ چوڭ ئارام ئېلىش، ھۇزۇرلىنىشتۇر. ھەر خىل ئېھتىياجى قاندۇرۇلسىمۇ، ئۇيقۇسىنى تاپالماي تولا يىغلايدىغان بوۋاقلار بۆشۈككە بۆلەنسە، ئەللەي ناخشىسىغا سىلىق تەۋرىتىپ بېرىلسە، ئاسانلا ئۇخلاپ قالىدۇ. بەشىنچى، بۆشۈكنى لەرزان تەۋرىتىش بوۋاقنى ئۇخلىتىشتىن باشقا، بوۋاق بەدىنىدىكى بوغۇم ئۈگىلەرنى، مۇسكۇللارنى غىدىقلاپ، ئۇلاردىكى قان ئايلىنىشنى ياخشىلاشقا پايدىلىق. ئەقىل-پاراسەتلىك ئەجدادلىرىمىزنىڭ مول تېببىي بىلىمى، ئىلمىي تەجرىبىسى بىلەن بۆشۈكلەر ناھايىتى ئىلمىي ئاساستا لايىھەلەنگەن. بالىنىڭ مېڭىسى چايقىلىپ كەتمەسلىكى ئۈچۈن يورغا چىقىرىلغان. ھازىر شارىكلىق ئاسما شەكىلدىمۇ ياسالماقتا. فولكلور مەدەنىيىتىمىزنىڭ نەمۇنىلىرىدىن بىرى بولغان بۆشۈكلىرىمىز لايىھەلىنىشى ئىلمىي، ماتېرىيال مەنبەسى تەبىئىي ھەم كۆپ، تەننەرخى تۆۋەن، باھاسى ئەرزان، ئىشلىتىشكە ئەپلىك، پايدىلىنىش قىممىتى يۇقىرى، ھۈنەر-سەنئەتلىك بولۇشتەك ئالاھىدىلىكى بىلەن مىللىي خاسلىقنى نامايان قىلىدۇ. خەلقىمىز ئەزەلدىن بۆشۈكنى ئېتنىك تۇرمۇشىنىڭ بىر قىسمى دەپ ئۇلۇغلىغاچقا، بوۋاقنى بۆشۈككە بۆلەپ بېقىش ئادىتى بىر خىل ئېتنىك ئۇدۇم سۈپىتىدە داۋاملىشىپ كەلدى. بۇ ئېتنىك تۇرمۇش ئادىتىمىز بىر تەرەپتىن مېدىتسىنا ئىلمىنىڭ بوۋاقلارنى ساغلام چوڭ قىلىش پىرىنسىپىغا ئۇيغۇن كەلسە، يەنە بىر جەھەتتىن خەلقىمىزنىڭ تۇرمۇش ئادىتىگە ماس كەلگەنلىكى بىلەن تارىختىن بۇيان ئۆز قەدىر-قىممىتىنى ساقلاپ كەلمەكتە. ئىشىنىمىزكى، ئۇزاق تارىخقا شانلىق مىللىي ئەنئەنىگە، ئۆزگىچە ئېتنىك تۇرمۇش خاسلىقىغا ئىگە بۆشۈك مەدەنىيىتىمىزنىڭ ئىستىقبالى تېخىمۇ پارلاق. ئۇ دەۋر مېلودىيەسىگە جۆر ھالدا تېخىمۇ ئىلغار، تېخىمۇ جەزپدارلىققا ئىگە بولۇپ، كېلەچەك ئىگىلىرىنى تېخىمۇ ساغلام تەربىيەلەشتە ئۆز رولىنى ئۈنۈملۈك جارى قىلدۇرغۇسى. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.